أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الفاعل. الفاعل الذي كمرفوع أتى، زيد منيرا وجهه نعم الفتى. وبعد فعل فاعل فإن ظهر فهو فهو وإلا فضمير استتر. وجرد الفعل إذا ما أسند لاثنين أو جمع كفاز الشهداء. وقد يقال صعد وصعد والفعل للظاهر بعد مسند. مانا بۇ پائىل توغرىسىدىكى بابتۇر بۇ دەيدۇ ئەمدى. پائىل. ئەمدى پائىل دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەمدى پائىلنى ھەممىمىز بىلىمىز. پەئەلە يەپئەلۇ پائىلۇن. پىئل. يەنى قىلماق، يەنى ئەل پائىل دېگەن نېمە گەپ؟ قىلغۇچى. يەنى بىر قىلغۇچى دېگەن گەپ ئەسلى لۇغەت مەنىسى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ گەپنىڭ ئۆزى ھەر خىل تىللارغا كىرىكلىك، پائىل مەجھۇل ئۇ نېمە دەپ. يەنى ھەر قانداق بىر ئىش بولغان بولسا، ئۇنىڭكى ئىشىنىڭكى ئۆزى بىر قىلىق بار. شۇڭا بۇ پائىل دەپ ئاتاقلىق شۇڭا. ئەمدى بۇ لۇغەت مەنىسى ئۇ. ئەمما شەرئىي، يەنى ئىستىلاھ، نەھۋىي ئۆلىمالىرىمىزنىڭكى ئىستىلاھىدىكى پائىل دېگەن نېمە ئەمدى ئۇ دېسە، يەنى پائىل ئانداق بىر نېمىسىدۇركى، أتى زيد منيرا وجهه نعم الفتى دېگەننىكى ئىككى مەرپۇغا ئوخشاشتۇر. ئىككى مەرپۇغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ دەيدۇ. بىز ئەمدى يۇقىرىدا مانا كالامنى، كەلىمە كالامنى ئوقۇدۇق. كەلىمە كالامنىڭكى ئۆزى ئىككى خىل بۆلۈنىدۇ دېدۇق. ئۇنىڭدىن كېيىن، ئۇنى دەپ بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، مەبنىي بولغان ئىسىمنىڭكى ئۇنىڭ ئۈستىدە توختالدۇق. ئۇنىڭدىن كېيىن مۇئرەب بولغان ئىسىمنى ئۇنىڭ ئۈستىدە توختالدۇق. ئېراب دېگەن نېمە دەپ. ئۇنىڭدىن كېيىن، مۇبتىدا خەبەر بولدى. كالامنىڭ گېپىدە توختالدۇق. شۇنىڭ بىلەن بىرلىكتە كالام دېگەن نېمىتى ئۇ؟ جۈملىتى. مۇبتىدا خەبەردىن ئىبارەت بولغان نەرسىتى. ئۇنىڭ ئۈستىدە توختالدۇق. ئۇنىڭدىن كېيىن مانا مۇبتىدا خەبەرنى ئېراب جەھەتتە يوق قىلىۋاتىدىغان نەرسە بار، يەنى ناسىخ دەيدۇ. بۇنىڭ ئۈستىدە توختالدۇق. بۇ ناسىخ ئىككى خىل بولدى. بىرسى پېئىل، يەنى مۇبتىدا خەبەرگە كىرىدىغان، يەنە بىرسى نېمە؟ ھەرپ. بۇنى توختالدۇق، شۇنىڭ بىلەن بۇ نېمە قىلدى؟ مانا مۇبتىداغا ئالاقىدار بولغان، خەبەرگە ئالاقىدار بولغان ئەسلى ۋە ئۇنىڭكى ناسىخلىرىغا ئالاقىدار بۇ نېمە قىلدى؟ تۈگىدى. تۈگىگەندىن كېيىن ھازىر ئەمدى يەنە بىر مەزمۇنغا كەلدۇق، ئۇ نېمە؟ پائىل. مانا بۇ پائىل دېگەن گەپنى پائىل دېيىش ئۈچۈن جەزمەن ئۇنىڭكى بىر پائىل بولغان بولسا، ئۇنىڭكى پېئىلى بولىدۇ. پېئىلى بولىدۇ. ھەر قانداق بىر قىلغۇچى بولغاندىكى قىلغۇچىنىڭكى بىر قىلىقى بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن بۇ نېمە ئوينا؟ كالام بولغان بولدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ كالامنىڭكى ئۆزى پېئىلنىڭكى پائىل بولغاندىكىن بۇنىڭ ئېرابى قانداق بولىدۇ؟ بىز بۇنىڭغا نېمە قىلدۇق؟ مانا مۇشۇنىڭغىچۇ كەلدۇق. يەنى دېمەك، مانا ھەر قانداق بىر پائىل بولىدىكەن، يەنى مانا پائىل بولۇپ كەلگەن نەرسىنىڭكى ھەممىسى مانا نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ پەش ئوقۇلىدۇ. مانا بۇنىڭ ئۈستىگە نېمە قىلدۇق؟ كەلدۇق. پائىل دېگەن نەھۋىي ئۆلىمالىرىمىزنىڭ ئىستىلاھىدا ئانداق بىر ئىسىمدۇركى، أتى زيد منيرا وجهه نعم الفتى دېگەن مۇشۇ جۈملىدىكى ئىككى دانە پەش ئوقۇلغان ئىسىم بار. ئۇ قاۋۇ؟ ئىككى دانە پەش ئوقۇلغان ئىسىم. بىرسى زەيدۇن، يەنە بىرسى نېمە؟ ۋەجھۇھۇ. مانا مۇشۇنىڭغا نېمە قىلىمىز؟ مۇشۇنىڭغا ئوخشىغان ئىسىم بولغان بولسا، مانا بۇ ئىسىمنىڭ ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ پەش دەپ. مانا بۇ ئىسىمنىڭ ئۆزى نېمە ئوقۇلىدۇ؟ پەشچۇ ئوقۇلىدۇ. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ پائىل دەيچۇ دەيمىز دەيدۇ. ئەمدى كەلدى زەيد، يورۇغان ھالەتتە شۇ زەيدنىڭكى يۈزى. ئەجەبمۇ ياخشى يىگىت يا زەيد دەپتۇ ئەمدى. دېسە ئەمدى، مۇشۇ يەردە زەيدۇن دېگەن نېمە ئوقۇلدى؟ مانا پائىل بولدى. زەيدۇننىڭكى پائىل بولغان مۇشۇ مىسال قاراپ بىلىمىز. مۇشۇ كەلتۈرگەن مىسال قاراپ. يەنە دېمەكچى بولغىنىم، زەيد نېمە بولىدىكەن؟ زەيد پائىل بولغان ئىسىم پەش ئوقۇلىدىكەن. بۇ بىر. ئىككىنچىسى، پائىل بولغان ئىسىمنىڭ ئۆزى مۇسنەد نېمە بولىدۇ؟ بولىدىكەن. يەنى مۇسنەد ئىلەيھىكى، يەنى پېئىلنىڭكى ئۆزى ئۇنىڭغا تايىنىدىكەن. ئۇنداق بولغاندىكىن يەنە بىر ئۈچىنچىسى، پائىل بولغان ئىسىم جەزمەن پېئىلدىنچۇ كېيىن كېلىدىكەن. مانا ئەتا دېگەن نېمە؟ پېئىل، زەيدۇن نېمە؟ پائىل. ئۇنداق بولغاندىكىن مانا مۇشتاق نېمە قىلىدىكەن؟ كېلىدىكەن. ئۇنداق بولغاندىكىن زەيدنىكى پائىل بولغان بۇنىڭكى ئامىلى ئەتا دېگەن نېمە بولىدىكەن؟ پېئىلچۇ بولىدىكەن. مانا پېئىلچۇ بولىدىكەن. بۇ پەش ئوقۇتقان ئامىل پېئىل. ئۇنىڭكى ئالدىدا كەلگەن پېئىلچۇ بولىدىكەن. بۇنى نېمە قىلدۇق؟ ئۇنى ئوقۇۋالدۇق. ئەمدى بۇ يەردە پائىلنىڭ ئۆزى زەيد بولىدىكەن دېگەنلىكىدە مەيلى ئوچۇق ئاشكارا نېمە دەيمىز؟ ئىسىم سەرھى بولغان زەيدتەك بولسۇن ياكى زېمىر بولسۇن. چۈنكى ئىسىم دېگەندىن كېيىن زېمىرنىڭ ئۆزى ئىسىم دېدۇق، يەنى مۇئرەب ئىسىم دەپ. بۇ زېمىرمۇچۇ بولىدۇ. زېمىر مەنە بىر قانچە قىسىم بولىدۇ. مۇستەتىر بولىدۇ، مۇزمەر بولىدۇ، زاھىر بولىدۇ دېدۇق. بۇنىڭ ھەممىنى نېمە قىلىدۇ؟ ئۆزىگە ئالىدۇ. يەنى پائىلچۇ مۇشتاقچۇ نەرسە بولىدىكەن. يەنى پېئىلنىڭ ئۆزى پائىلنىڭ ئۆزىگە ئىسناد قىلىپ، ئۇنىڭ بىر سۈپىتى مەنە جەھەتتە بۇنداقچۇ بولىدىكەن. ئەمدى يەنە بىرسى ۋەجھۇ. ۋەجھۇنىڭكى بۇ ئىسىم پائىل بولدى. ئىسىم پائىل بولغاندىن كېيىن، چۈنكى پەش ئوقۇلدى. بۇنىڭكى پائىل بولغاندىن كېيىن، بۇنىڭكى ئامىلى نېمە؟ دېمەك، ئۇنىڭكى ئامىلى قانداقكى زەيدنىڭكى ئامىلى پېئىل ئوچۇق ئاشكارا بولغاندەك، ئۇنىڭكى، يەنى ئۇنىڭكى ئامىلى بولغان پېئىلغا ئوخشايدىغان بىر نېمە بار؟ ئامىل بار. ئۇ نېمە؟ ئىسىم پائىل. مانا مۇنىرا دېگەن نېمە؟ ئىسىم پائىل. مۇنىرا دېگەن نېمە؟ ئەنارا يۇنىرۇ ئىنارەتەن فەھۇۋە مۇنىرۇن، يورۇتقۇچى دېگەن گەپ بولىدۇ. ئاندا بولغاندىن كېيىن يەنە دېمەك، ئىسىم پائىلنىڭ ئۆزى قانداقكى بۇنىڭكى ئامىل پېئىل ئوچۇق ئاشكارا بولغاندەك، ئۇنىڭكى يەنە بىر ئامىل باركەنكى، ئۇ ئامىل نېمە ئىكەن؟ مانا پېئىلغا ئوخشايدىغان ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل، سۈپەت مۇشەببە، ئىسىم تەپزىل دېگەنلىدەكچۇ بولىدىكەن دېگەن مۇشۇ گەپنى نېمە قىلدى؟ بۇنىچۇ بىلدۈردى. ئەمدى ۋە نىئمەل پەتا. ئەمدى بۇ يەردە نىئمەل پەتا دېدى. بۇ يەردە نىئمەل پەتانىڭكى ئۆزىنى بۇ يەردە ئەكېلىشنىڭ ئۆزى، مانا، ئەجەبمۇ ياخشى يىگىت ئۇ زەيد دېدى. ئۇ چاغدا نىئمە دېگەن نېمە؟ ئەپئال مەدھ ۋە زەم. ئەپئال مەدھ دەيمىز. ئەل پەتا ئۇنىڭ ئىسمىسى. ئەل پەتا ئۇنىڭ ئىسمىسى بولۇپ، بۇ نېمە قىلىدۇ؟ ئۇنى پەش قىلىدۇ دەيمىز. ئۇنداق بولغاندىكىن، يەنى دېمەك، پائىلنىڭكى ئامىلى، پائىلنى پەش ئوقۇتقان ئامىل، بىرسى ئوچۇق ئاشكارا پېئىل بولىدىكەن. ئىككىنچىسى پېئىلغا ئوخشايدىغان ئۇ نېمە؟ يەنە بىرسى ئىسىم پېئىل بولىدىكەن. يەنى ئىسىم پېئىلمۇ پەش ئوقۇتىدىغان پائىلنىڭكى ئامىلىچۇ بولىدىكەن. شۇ نېمە قىلىمىز ئۇنى دەيمىز. بۇ گەپنى بۇ نېمە قىلدۇق، بۇنى ئوقۇۋالدۇق دەيدۇ ئەمدى. مەيدە ئەمدى مۇنىرەن ۋەجھۇ دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمىنى ئەكەلدى؟ ئەنە بىر ئىسىم پائىلنىڭكى مىسالىنى ئەكىپتۇ بۇ يەردە. بۇ يەردە مۇنىرەن دېگەن گەپنىڭ ئۆزى بۇ مۇتەئەددى ئەمەسكەن، بۇ لازىمكەن. يورۇغۇچى بولغان ھالەتتە زەيدنىڭ يۈزى دېگەن گەپ. مۇۋەججەھۇ دېيىش كېرەك ئەسلى. بۇ يەردە ئەكېلىشىڭ بۇ ئىسىم پائىلدىن باشقا ئىسىم مەپئۇل، سۈپەت مۇشەببە، ئىسىم تەپزىللار بار. بۇنىچۇ ئۇنى دېمىدى. چۈنكى ئىسىم پائىلنى مۇنداق كەلگەندە قالغان نەرسە ئوخشىغاندىكىن، بۇنىڭمۇ ئاشۇنداق پائىل بولىدىكەن دېمەكچى ئەمدى. وبعد فعل فاعل فإن ظهر فهو وإلا فضمير استتر. پېئىلدىن كېيىن باردۇر، پائىل بار. مانا ئايەتتە ھازىر دېدۇق، يەنە ما يەردە يەنە قايتا دەۋاتىدۇ. مانا قەتئىي بۇنى يادىمىزدىن چىقىرىۋالماسلىق كېرەك، چىقارماسلىق كېرەك. بۇ بەك ئەسقاتىدۇ. ھەر قانداق پېئىل بولىدىكەن، ئۇنىڭكى جەزمەن بىر پائىل بولىدۇ. پائىلنىڭ ئۆزى پېئىلدىن كېيىن كېلىدۇ، مانا نەھۋىي قائىدىدە. پائىل دېيىش ئۈچۈن مېنىڭ بېشىمدا بىر نېمە باركەن، پېئىل باركەن، شۇ پەش ئوقۇتۇپتۇ دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن پېئىل يۇقىرىدا چىقىدۇ، پائىلچۇ پېئىلدىنچۇ كېيىن كېلىدۇ. بۇنى نېمە قىلىمىز؟ بۇنىچۇ بىلىمىز. بۇنى نېمە قىلدۇق؟ قائىدە مۇشۇ ئەسلى. پېئىل باشتا بولىدۇ، ئۇنىڭدىن كېيىن پائىل بولىدۇ. ھېچقانداق ۋاقىت ئۆزىدە پائىل پېئىلنىڭ بېشىغا چىقمايدۇ. بۇنىچۇ ئوقۇۋېلىشىمىز كېرەك. تەرىپ ۋە مەنە ئېيتىشتا، يەنى تەركىب ئېيتىشتا مۇشۇنىڭ ئۈچۈن دىققەتچۇ قىلىشىمىز كېرەك. ئەمدى ئۇنىڭدىن كېيىن فەئىن زەھەرە فەھۇۋە دەيدۇ. فەھۇۋە دەيدۇ. پەس ئەگەر زاھىر بولسا، يەنى ھەر قانداق بىر پېئىلنىڭكى پائىل بولىدىكەن. ئۇ پائىل پېئىلدىن كېيىن كېلىدىكەن. خوش، ئۇنداق بولغان بولسا، ئەگەر ئاشكارا بولسا بۇ پېئىلنىڭ پائىلى، ئوپئوچۇق تىلىمىزدا دېيىلىپتۇ، خەتتە يېزىلىپتۇ، مۇشۇنداق بولغان بولسا، ئۇ پېئىلنىڭ پائىلى شۇ بولىدۇ دەيدۇ. ئۇنىڭ، بۇنىڭ پېئىلى قادۇ دەپ ئۇ يەر بۇ يەردە ئاختۇرۇشنىڭ نېمىسى يوق، ھاجىتىچۇ يوق. ۋە ئەگەر ئۇنداق بولمىسا، يەنى نېمە بولماپتۇ؟ ئۇ پېئىلنىڭكى پائىلى ئاشكارا بولماپتۇ. قاراپ قالسا پېئىل بار، ئۇ يەردە نېمە يوق؟ ئۇ يەردە ئوچۇق ئاشكارا بىر پائىل بولغان بىر ئىسىم يوق. ئۇ چاغدا نېمە دەيمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئۇ پېئىلنىڭكى پائىلى بىر زېمىردۇركى، يوشۇرۇنغان زېمىر دەيمىز. مىسال نېمە؟ زەيدۇن قائىمۇن. زەيدۇن قائىمۇن نېمە؟ قامە زەيدۇن. قامە زەيدۇن دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا قامىدىكى زەيد كەلدى، زەيد ئوچۇق ئاشكارا بولدى. ئۇنىڭكى پائىل بولدى. ئەمدى يەنە بىر پائىل باركەن، بۇ پائىلنىڭكى ئۆزى ئۇ يەردە دېيىلمەپتۇ. مەسىلەن، نېمە كېلىپتۇ؟ زەيدۇن قامە. زەيد تۇردى، ئول زەيد. مانا چۈنكى نېمە ئۈچۈن؟ زەيد مۇبتىدا، قامە جۈملە خەبەر دەيمىز. جۈملە خەبەر بولغاندىن كېيىن جەزمەن ما يەردە دېدۇق. پېئىل بولىدىكەن، ئۇنىڭ ئاخىرىدا جەزمەن پائىل بولىدۇ دېدۇق. مەيلى ئاشكارا بولسۇن، مەيلى مەخپىي بولسۇن. ئەمدى قاراپ باقساق، ئاشكارا يوق. ئۇنداق بولغاندا نېمە؟ ئەگەر مەخپىي بىر پائىل باركەن دەيمىز. نېمە دېگەن گەپ بۇ؟ زەيدۇن قامە دېگەن، زەيدۇن قامە ۋە دېگەن قامىنىڭ تەكتىدە يوشۇرۇلۇپ قالغان، تىلدا ھەم خەتتە دېگىلى بولمايدىغان بىر پائىل بار دەپ نېمە قىلىمىز؟ ئۇنى ئۇقىمىز. شۇ مەنە ئېيتقاندا نېمە دەيمىز؟ بىزنىڭكى ئاشۇ بۇرۇنقى مەنىمىز بويىچە زەيد تۇردى، ئول زەيد دېگىنىمىز شۇ. شۇڭا بۇ ھازىر بەزى ئادەم ھەيران قالدى، بۇ نېمە دېگەن گەپ دەپ. ئەسلى تەرجىمە قىلدى دېگەن گەپ، ئاشۇ ئەسلى تىلنىڭ ئۆزى قانداق بولغان بولسا، مانا شۇنداق تەرجىمە قىلىندى دېگەنگىچۇ گەپ بولىدۇ. بىز ئەمدى ئۆگەتكەن ۋاقىتتا ئاشۇنداق ئۆگەتكەن. بىردىن بىردىن تەرجىمە قىلىپ. ھازىرقىدەك يوغىلاپلا ئەمەس. زەيدۇن قامە دېسىما يەنە ئوخشاش مەنە ئېيتىمىز، مەسىلەن، ئۇيغۇر تىلىدا. قامە زەيدۇن دېسىمۇ ئوخشاش. نېمە دەيدۇ؟ زەيدۇن قامە دەپ كەلگەن ۋاقىتتا، ھە، زەيد تۇرۇپتۇ. قامە زەيدۇن، ھە، زەيد تۇرۇپتۇ. ياكى تۇرۇپتۇ زەيد. ھە، بۇنداق دەيمىز، ئۇ چاغدا ئۇ دېگەن گەپ چىقمايدۇ. بىزنىڭكىدىمۇچۇ ئاشۇنداق بولۇشى مۇمكىن ئەمدى. ھە، بۇنى نېمە قىلىشىمىز كېرەككەن؟ مەنە ئېيتىشىمىز كېرەك. شۇڭا مەنە ئېيتقان ۋاقىت ئۆزىدە ھەر قانداق بىر پائىل بولغان پېئىل قالدى دەيمىز. ھەر قانداق پېئىل بولغان بولسا، بۇنىڭ پائىلى قالدى دەيمىز. بۇنى ئۈچۈن ئوقۇشىمىز چوڭ كېرەك. ئۇنىڭدىكى پائىل بولغاندىن كېيىن دەرھال نېمە ئوقۇشىمىز كېرەك؟ ئۇنى پەش ئوقۇشىمىز كېرەك. مانا، مانا بۇ قائىدىنى شۇ، بۇ يەردە نېمە قىلدۇق؟ بۇنى شۇ بىلدۇق. مانا يەنە بىر قائىدە بىلدۇقكى، پائىل بولغان ئىسىم ئۆزى، پائىل بولغان نەرسە جەزمەن ئىسىم بولىدىكەن. پېئىل بولمايدۇ، مانا ھەرپ بولمايدۇ، مانا ئوقۇۋېلىش كېرەك. ئاندىن پائىل بولغان نەرسە جەزمەن پېئىلدىن كېيىن كېلىدۇ. بېشىغا چىقمايدۇ. بېشىدىكى نەرسە پېئىل دېگىلى بولمايدۇ. وجرد الفعل إذا ما أسند لاثنين أو جمع كفاز الشهداء دەيدۇ ئەمدى. ۋە خالىي قىلغىن سەن پېئىلنى، يالىڭاچ قىلغىن سەن پېئىلنى، قاچانكى ئىسناد قىلىنسا ئۇ پېئىلنى تەسنىيە جەمئىيگە. تەسنىيە ئىسىمغا ياكى جەمئىي ئىسىمغا نېمە قىپتۇ؟ پېئىلنىڭ ئۆزىنى ئىسناد قىپتۇ. يەنى شۇنىڭ ئۈچۈن ئىسناد قىلىپ ئەكىپتىمىز. يەنى ئۇنىڭكى پائىلى نېمە بوپتۇ؟ ئۇ پېئىلنىڭكى پائىلى تەسنىيە يا جەمئىي بولغان بولسا، شۇ پېئىلنىڭكى ئۆزىنى خالىي قىل نېمىدىن؟ تەسنىيە ۋە جەمئىينىڭكى ئالامىتىدىن نېمە قىل؟ خالىي قىل. خالىيچە قىلساقچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. چۈنكى پائىل ئاشكارا بولدى ئەمدى. بولغان. مەسىلەن، نېمە ئوخشاش؟ فاز الشهداء دېگەن ئوخشاش. مانا يەتتى شېھىتلەر، ئاللا يولىدا شېھىت بولغان كىشىلەر ئۆزىنىڭ مەقسىتىگە يەتتى دېگەن نېمە گەپ. مۇشۇ يەردە ئەمدى فاز دېگەن نېمە؟ پېئىل. شۇھەدا نېمە؟ پائىل. پائىل بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇھەدا جەمئىي بولدى. جەمئىي بولغاندىن كېيىن ئەسلى فازنى شۇھەدا دېگەن جەمئىيگە ئىسناد قىلغاندىن كېيىن، مانا قائىدە بويىچە بۇ خەۋەرنىڭكى، يەنى پائىلنىڭ ئۆزى ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ جەمئىي بولغان بولسا، بۇنىڭكى فازنىڭكى تەھتىدە بۇ زىمىر نېمە بولىدۇ؟ بۇ ئېتىباردا بۇمۇ شۇ نېمە قىلىش كېرەك؟ جەمئىي بولغان جەمئىي قىلىش كېرەك. لېكىن ئۇنداقچۇ بولمايدۇ. ئۇنداق بولماي، مۇشۇنداق پائىل كىم بولۇپ، بىر پېئىلنىڭكى تەسنىيە جەمئىي بولغان بولسا، مۇتلەقا ئۇ پېئىلنىڭكى ئۆزىنى نېمە كەلتۈرۈشىمىز كېرەك؟ مۇفرەت كەلتۈرىمىز. مۇفرەتچۇ كەلتۈرىمىز. مەسىلەن، نېمە دەپ؟ فاز الشهداء، فاز شاھىدانى دەپ، مۇشۇنداق شەھىدانى دەپ نېمە قىلىمىز؟ فاز دەپ فازا ياكى فازۇ الشهداء دەپ كەلتۈرۈشكە بولمايدۇ دەيدۇ. بۇنىڭدىن نېمە قىلىمىز ئۇنى؟ ئۇنىڭكى تەسنىيەنىڭكى ئالامىتى بولغان نېمە بار ئۇ يەردە؟ مانا ئۇ يەردە ئېلىپ بىلەن نۇن. ياكى يا بىلەن نۇن دەيلى، مەسىلەن، يا ئېلىپ بىلەن نۇن. ياكى جەمئىينىڭ ئالامىتى بولغان، مانا، نۇن، نېمە، ۋاۋ بىلەن نېمە؟ نۇن. ياكى يا بىلەن نۇن. بۇنىڭدىن ئۇ چاغنىڭ ئۆزىدە جەمئىي يا تەسنىيەگە ئىسناد قىلغان ۋاقىت ئۆزىدە بۇ پېئىلنىڭ ئۆزىنى نېمە قىلىۋاتىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە خالىي قىلىۋاتىمىز. ئۇنىڭ ئۈچۈن كەلتۈرمەيمىز. فاز شەھىدانى، فازۇ الشهداء دېمەيمىز. بۇ خاتا دەيدۇ. زادى ئۇنىڭكى پائىلى زادى مۇفرەت بولغان ۋاقىتتا، پېئىلنىڭ ئۆزى مۇفرەت كەلتۈرىمىز. ئەنە شۇ. وقد يقال صعد وصعدوا والفعل للظاهر بعد مسند دەيدۇ. ۋە گاھا دېيىلىدۇ. يەنى گاھا دېيىلىدۇ. قانداق چاغدا؟ ئۇنىڭكى پائىلى، بىر پېئىلنىڭكى پائىلى تەسنىيە يا جەمئىي بولغان ۋاقتى ئۆزىدە گاھا دېيىلىپ قالىدۇ، ئەرەبلەرنىڭ ئوتتۇرىسىدا نېمە دېيىلىپ قالىدۇ؟ سەئىدا ئەززەيدانى. سەئىدۇ ئەززەيدۇنە دەپ، مانا مۇشۇنداقچۇ دەپ قالىدىغان ئىشچۇ بار. ئەسلىدە تەسنىيە جەمئىيگە ئىسنات قىلغان ۋاقتى ئۆزىدە بىز ئۇ پېئىلنىڭ ئۆزىنى تەسنىيە ۋە جەمئىينىڭكى ئالامىتى خالىي قىلىۋاتىدۇق. ئۇنداق خالىي قىلماي، بەزى ۋاقىت ئۆزىدە ئەرەبلەرنىڭ بەزى قەبىلىلىرى ئاشۇنداق دەيدىكەن. ھەممىسى ئوخشاش ئەمەس گەپ قىلغان ۋاقتى ئۆزىدە. مەسىلەن، بىزنىڭكى ئۇيغۇرلارنىڭ ئىچىدە، مەسىلەن، تۇرپانلىق بىر خىل، قەشقەرلىك بىر خىل، خوتەنلىك بىر خىل گەپ قىلىدۇ ئەمەسمۇ ھەركىم؟ بەزى يەردە ئوخشىمايدۇ. ھەممە ئوخشىسىمۇ، بەزى بىر يەردە ئوخشىمايدۇ. شۇنىڭدەك ئەرەبلەرنىڭكى گېپى بىرسى ئوخشىمايدۇ. جىق يەردە ئوخشايدۇ، لېكىن تەلەپپۇزى ئوخشىمايدۇ-دە، ئەمدى مەنىسى ئوخشىغان بىلەن. يەنى ئەرەبلەرنىڭ ئىچىدە بەزىدە ئەسلى ئاشۇنداق قىلىش كېرەك، بەزى ۋاقىتتا مۇشۇنداقچۇ قىلىدىغان ئىش شۇ بار. ئۇ چاغ ئۆزى قانداق بولغاندا ماقۇل ئەمدى؟ نېمە دەپتۇق، مەسىلەن، سەئىدا ئەززەيدانى، سەئىدۇ ئەززەيدۇنە دەپتۇق. ئۇ چاغ ئۆزىدە ھەم تەسنىيە زاھىر بولغان ئىسىم بار. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن سەئىدانىڭكى ئاخىرىدا يەنە تەسنىيەنىڭكى ئۆزىنى بىلدۈرىدىغان نېمە بار؟ تەسنىيەنىڭ ئالامىتى بار. ئۇ چاغ ئۆزى ما پېئىلنىڭكى ئۆزى قايسىغا ئىسنات؟ ھا، سەئىدا دېگەن ئېلىپقا ئىسنات دەيمىزمۇ؟ سەئىدۇ دېگەن ۋاغا ئىسنات دەيمىزمۇ؟ يا بۇ نېمىگە ئىسنات بولىدۇ؟ ئۇ چاغدا ئۇنى ئىسنات دېگەندىن كېيىن، كېيىن كەلگەن ئەززايدۇ بەدەل دەيمىزمۇ؟ ياكىچۇ، سەئىدۇ ئەززەيدۇن دېگەن ۋاقىت ئۆزىدە، مانا، ۋاغا ئىسىم بولغاندىن كېيىن بۇنى ئىسنات دېگەندىن كېيىن، ئۇ چاغدا ئەززەيدۇنە دېگەن ئۇنىڭ بەدەل بولامدۇ؟ يا ئەتىپ بايان بولامدۇ؟ نېمە بولىدۇ؟ نېمىگە ئىسنات قىلىمىز بۇنى؟ دېسە، دەيدىكى، پېئىل شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە زاھىر ئىسىمغا ئىسنات بولىدۇ. بۇنىڭدىن كېيىن، پېئىل بۇنىڭدىن كېيىن، يەنى نېمە دەپتۇ؟ سەئىدا ئەززەيدانى، سەئىدۇ ئەززەيدۇنە دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭدىن كېيىن پېئىل، سەئىدۇ، سەئىدا دېگەن پېئىل نېمىگە؟ زاھىرغا. ئەسلى نېمىگە؟ ئەززەيدانى، ئەززەيدۇنە دېگەنگە نېمە بولىدۇ؟ ئىسناتچۇ بولىدۇ. ئىسنات بولدىكى، يەردىكى ئېلىپلامغا ئىسناتچۇ ئەمەس. ئۇ چىقىپ قالدى. ئۇ تەسنىيە ئالامىتىكى دەيمىز، ئۇنىڭ ھېچقانداق ئەھمىيىتى يوق ئۇنىڭكى. دەيمىز، دەيدۇ ئەمدى. يەنە بۇنداق گەپ كالامدا كېلىدۇ. ناھايىتى جىقچۇ كېلىدۇ. ئەگەر ئۇ تەسنىيە دەپ قالسا، ئۇ چاغ زېمىر كېلىپ قالىدۇ. زېمىر ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى زېمىر دېمەيمىز، ئۇنى زېمىر دېمەيمىز، ئۇ كېلىپ قالغان بىر ئالامەتكەن دەيمىز. ئەگەر زېمىر دەپ قالساق، بىرسى ئۇ بىر چىقىدۇ، يەنە بىرسى ئاندىن كېيىن ئەل ئىزمار قەبلە زىكىر دېگەن بىر نەرسە لازىم كېلىپ قالىدۇ. يەنى بىر نەرسە دېيىشتىن بۇرۇن زېمىر كەلتۈرۈپ قويۇپ، زېمىر نېمىگە يانىدۇ؟ زېمىر ھېچقانداق ۋاقىت ئۆزىدە بار. كەينىدىكى نەرسە يانمايدۇ، باشتىكى يانىدۇ. ئۇنداق ئۇ زېمىر نېمىگە ياندۇرىمىز؟ ئۇ چاغدا زەيد نېمە بولىدۇ؟ ئۇ چاتاق چىقىدۇ. شۇڭا بىز ئۇنى نېمە دەيمىز ئۇنى؟ يەردە كەلگەن ئالامەتنىڭ ئۆزى زىيادە. ئۇنىڭ ئەھمىيەت بەرمەي، پېئىلنىڭ ئۆزى زاھىر كەلگەن ئاش زەيدانى، زەيدۇنە دېگەن ئىسىمغىچۇ مۇسنەتچۇ دەيمىز. دەيدۇ ئەمدى. ويرفع الفاعل فعل أضمر كمثل زيد في جواب من قرأ. من قرأ دەپتۇ. خوش. ئەمدى يۇقىرىدا دېدۇق. ھەر قانداق بىر پېئىل بولىدىكەن، ئۇ پېئىلدىن كېيىن پائىل بولىدۇ دېدۇق. دېگەندىن كېيىن پېئىل ۋە پائىل جۈپلىشىپ، ھەرگىز ئاجراشمايدۇ. پېئىل دېگەندىكى پائىل بار دېگەن گەپ، پائىل بار دېگەن پېئىل بار دېگەن گەپ بولىدۇ. ئەمدى بۇ يەردە دەيدۇ، بۇ يەردە دەيدۇ. مانا رەپئى قىلىدۇ پائىلنى، بىر پېئىلى مۈلكى ئۇ زېمىر كەلتۈرۈلدى. زېمىر كەلتۈرۈلگەن پېئىلنىڭكى ئۆزى پائىلدىن پەش قىلىپ قالغان ئىش بار. ئىللاكى يۇقىرىدىكىدەك ئوچۇق ئاشكارا پېئىلنىڭكى ئۆزى ئوچۇق ئاشكارا تەلەپپۇزى دېيىلمىسىمۇ، بەزى ۋاقىتتا تەلەپپۇزى خەتتە يوق، ئەمما ئايەت تەقدىردە بار دەيدىغان يوشۇرۇپ تۇرىدىغان پېئىلنىڭ ئۆزى ئاشكارا كەلگەن پائىلنىڭ ئۆزى پەشچۇ قىلىدىغان ئىشچۇ بار. بۇنى ئوقۇپ قويۇڭ دەيدۇ. مەسىلەن، نېمە ئوخشاش؟ مەسىلەن، زەيدۇن دېگەن گەپ ئوخشاپتۇ. نېمىنىڭ جاۋابىدا؟ مەن قەرەئە دېگەننىڭ جاۋابىدا. بىرسى دەپتۇ، كىم ئوقۇدى دېسە، نېمە دەپتۇ؟ ئۇ ئادەم زەيدۇن دەپتۇ. نېمە دېگەن گەپ؟ قەرەئە زەيدۇن دېگەن گەپ. ئاشۇ زەيدۇننىڭ ئۆزى نېمە بولدى؟ پائىل بولدى، پەش بولدى. بۇنىڭكى پەش ئوقۇلۇشى، ئايەدە ئوچۇق ئاشكارا ئادەم ئاغزى چىقمىدى. لېكىن ئۇ بۇچۇ بار. ئۇنىڭ چۈشۈپ كەتكەنلىكى نېمە ئۇقتۇردى؟ ئايەدە سوئال ئۇقتۇردى دەيمىز. دەيدۇ ئەمدى. ئەمدى پائىل، پېئىل چۈشۈپ كەتتى. بەزى ۋاقىت ئۆزىدە پائىل چۈشۈپ كېتىدىغان ئىشىمۇ بار ئەمدى. وتاء تأنيث تلي الماضي إذا كان لأنثى كأبت هند الأذى. ۋە تەنىسنىڭكى تاسى كېلىدۇ، بۇ ئەگىشىپ كېلىدۇ، بۇ تا مازىغا ئەگىشىپچۇ كېلىدۇ. يەنى مازىنىڭ ئاخىرىدىچۇ كېلىدۇ. قانداق چاغدا؟ قاچانكى بولسا، مانا ئۇ قاچانكى بولسا، ئۇ پائىل نېمە، ئۇ پېئىل نېمە ئۈچۈن بولسا، ئۇ مازى ئۇنسا ئۈچۈن بولسا. يەنى ئاش پېئىلنىڭ ئۆزى مۇئەننەس ئۈچۈن. يەنى پائىل نېمە كېلىپتۇ؟ مۇئەننەس كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئا پېئىلغا نېمە كېلىدۇ؟ تاچۇ كېلىدۇ. نېمە ئوخشاش؟ أبت هند الأذى. ئۇنىمىدى ھىندىخان ئەزىيەتتىن. ئازار بېرىشتىن نېمە قىلمىدى؟ ئۇنىمىدى دەپتۇ. مانا مۇشۇ يەردە ئەسلى يۇقىرىقى قائىدىگە ئاساسەن، مانا پائىلنىڭ ئۆزى مۇزەككەر بولغان بولسا، مۇزەككەر كېلىدۇ. ئەمما ئۇ پائىلنىڭ ئۆزى مۇزەككەر بولماي، مۇئەننەس بولۇپ كېلىپ كەپتۇ. مۇئەننەس بولۇپ كەلگەن ۋاقىت ئۆزىدە، ئۇ چاغ ئۆزىدە پائىل، پېئىلغا نېمە كېلىدۇ دېسە، بىزنىڭ ئۇيغۇر تىلىدا پەرقى يوق، ئەمما ئەرەب تىلىدا پەرق بار. ئەرەب تىلىدا پەرق بار. ئۇنداق بولسا قانداق بولىدۇ دېسە، ئۇ چاغ ئۆزىدە پائىل بولغان ئىسىمنىڭ ئۆزى مۇئەننەس بولۇپ كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە جەزمەن ئۇنىڭغا مۇئەننەسنىڭكى تاسى دەپ مازىنىڭكى ئاخىرىغا ئەگىشىپ كېلىدىغان ساكىن ئوقۇلىدىغان بىر تا بار. شۇ تانىڭ ئۆزىچۇ كېلىدۇ. مەسىلەن، نېمىدەك؟ أبت هند. مانا أبت هند دېگەن ۋاقتىمىزدا أبى ئۇنىمىدى دېگەن پېئىل بولدى. ھىندى دېگەن مۇئەننەس، يەنى ھىندىخان دېگەن ئايالنىڭ ئىسمى. ئانداق بولغاندىكىن بۇنىڭكى ھىندى بىلەن ئەبەنىڭكى ئارىلىقى تا ساكىن بولغان تانى ئەكەلدۇق، شۇنىڭ بولدى أبت هند دېگەنچۇ گەپ بولدى. مۇشۇنداقچۇ كېلىسىز. يەنى پائىلنىڭ ئۆزى مۇئەننەس بولغان بولسا مەيلى ھەقىقىي بولامدۇ؟ مانا بۇ ھېلىقى ھىندى دېگەن مۇئەننەس ھەقىقىي، چۈنكى بۇنىڭ قارشىسىدا ئەر كىشى بار. ياكى غەيرىي ھەقىقىي بولامدۇ؟ ئاشۇنداق بولۇپ كەتسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە تاچۇ كېلىدۇ. ئەمما مۇئەننەس ھەقىقىي بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ يەردە نېمە كېلىدۇ؟ ئۇنىڭ تانىڭكى كېلىشى ۋاجىپ بولىدۇ. بىر ئادەم قوپۇپ، ھىندۇن، نېمە، أبت هند دېمەي، أبا هند دېسە خاتالاشقان بولىدۇ. ئەمما پاسىل بولسا، ئۇ تۇتۇشۇپ كەتسە، كەلمىسە دېگەن تۆۋەندە كېلىدۇ. مانا بۇ. وإنما تلزم فعل مضمر متصل أو مبهم ذات حر. دەيدۇ. ۋە گەپ شۇنى ئەمەستۇر، لازىم كېلىدۇ. شۇ تا نېمىگە؟ تانىڭكى تا ساكىنە، ساكىن ئوقۇلىدىغان تا مۇئەننەسنىڭكى، مانا بۇ تا نېمىگە لازىم كېلىدۇ؟ يەنى كېلىش ۋاجىپ بولىدۇ. بىر مۇزمەر پېئىلىكى مۇتتەسىل ئىدى. مۇزمەر پېئىلنىڭكى ئۆزى تۇتۇشۇپ كېپتۇ، ئۇ مۇزمەر. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىكى بۇنىڭغا تانىڭكى كېلىشى نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ۋاجىپچۇ بولىدۇ دەيدۇ. مەسىلەن، نېمىدە؟ مەسىلەن، هند قامت. هند قامت دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا قامت دېگەن پېئىل. مانا پېئىلنىڭكى بىر زېمىر. مانا زېمىر بولدى، چۈنكى ھىند تۇردى، ئول ھىندى دەيمىز. قامىنىڭكى تەھتىدىكى زېمىر بار ئەنە. زېمىرنىڭ ئۆزى ئانى تۇتۇشۇپ كەلدى. ھىندى بىلەن قامەت تۇتۇشۇپ كەلدى. مانا بۇ زېمىر. باكى تۇتۇشۇپ كەلگەن زېمىر. مانا مۇشۇنداق كەلگەن بولسا، ئۇنىڭكى ئاخىرىغا تادىن ئىبارەت بولغان تانى ئەكىرىشىمىز هند قامت دەپ تانى ئەكىرىشىمىز نېمە بولىدۇ؟ ۋاجىپچۇ بولىدۇ. مانا شۇ چاغنىڭ ئۆزىدە تانى كېلىش ۋاجىپ. ياكى ئۇ لازىم كېلىدۇ. مانا شۇ تانىڭ ئۆزى بىر پېئىلغىكى زېمىر، زېمىرنىڭ پېئىلغىكى مۇتتەسىل ئىدى ئۇ زېمىر. مۇتتەسىل بولغان زېمىرنىڭكى پېئىلىغا تانىڭكى تۇتۇشۇپ كېلىشى. يەنى هند قامت. مانا قامەت دېدۇق، ئەنە ئاشۇ ھىندىغا نېمە قامەت دېدۇق. مانا مۇشۇ قامەتكە تۇتۇشۇپ كەلگەن بىر زېمىر بار، تا. مانا بۇ نېمە كەلدى؟ ئاشۇنىڭ ئۆزىدە تۇتۇشۇپ كەلدى. بۇ دا ۋاجىپ بولىدۇ. ياكى ھىرنىڭكى ئىگىسىنى، يەنى ھىر نېمە؟ ئاياللىقنىڭكى ئىگىسىنى بىلدۈرىدىغان، ئۆزى ھەقىقىي ئايال ئەمەس، لېكىن ئاياللىقنى بىلدۈرىدىغان بىر نەرسىچۇ باركەن. مانا شۇ تۇتۇشۇپ كەلگەن ۋاقتىمىزدا، شۇ چاغنىڭ ئۆزىدە تانىڭ كېلىشى نېمە؟ ۋاجىپ. ئۇ نېمە؟ مۇئەننەس ھەقىقىي ۋە غەيرىي ھەقىقىي دەپ بار. مۇئەننەس ھەقىقىي دېگەن، ئۇنىڭ قارشىسىدا ئەركەك بولسا، بۇنى ھەقىقىي دەيمىز. ئەمما ئۇنىڭكى قارشىسىدا ئەركەك يوق. مەسىلەن، قۇياش، نېمە دەيدىغان، شەمس، ئۇنىڭدىن باشقا، مانا ھەر خىل ئۇنىڭ قارشىلىقىدا ئەركەك يوق بىر نەچچە ئىسىملار بار. مەسىلەن، ئۇچ دەيمىز، قول دەيمىز، پۇت دەيمىز. بۇنى ئەرەبلەرنىڭكى ئۆزى بۇنى مۇئەننەس غەيرىي ھەقىقىي دەيدۇ. بۇنىڭ قارشى بىر ئەركەك يوق. لېكىن بۇ مۇئەننەس غەيرىي ھەقىقىينى بىز قىياس قىلىپ بىلەلمەيمىز. بۇنى ئەرەبلەردىن ئاڭلاپ، مەسىلەن، ئاشتاق زېمىر كەلگەن ۋاقىت ئۆزىدە، پېئىل كەلگەن ۋاقىت مۇئەننەس كەلتۈرۈپ، يا تەسغىر قىلغان ۋاقىتتا مۇئەننەس تا كەلگۈزۈپ، بۇنىڭغا، ھە، بۇ مۇئەننەس غەيرىي ھەقىقىي ئىكەن. چۈنكى بۇنىڭ قارشىسىغا ئەركەك يوق دەيمىز. بۇنداق بىر مۇئەننەس غەيرىي ھەقىقىي بولۇپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشتاق كېلىپ قالغان ۋاقىت ئۆزىدىمۇ، يەنە شۇ چاغنىڭ ئۆزىدە، مانا ئاشۇ نېمىنىڭكى تانى كېلىشى نېمە دەيمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى كېلىشنىڭكى ئۆزىنى، تانى كېلىشنىڭ ئۆزىنى بۇنى دۇرۇس، ۋاجىپچۇ دەيمىز. يەنى تەلەئەتى شەمسۇ دېيىش نېمە ئۇ؟ مانا كېلىدۇچۇ دەيمىز. دەيدۇ ئەمدى. يەنى، بۇ يەردە ئەمدى زېمىر مۇتتەسىل پېئىلغا چۈشۈپ كەلگەن. يەنە بىرسى ئەركەك. بۇ يەردە ئەركەك، بۇ يەردىكى زادى ھىر دېگەن ھىر دېگەن گەپ، يەنى ئاياللىقنى ئۇقتۇرغان. يەنى مۇئەننەس غەيرىي ھەقىقىي ئەمەس، ھەقىقىي دېگەن گەپكەن. ھەقىقىي مۇئەننەس بولغان بولسا، بۇنىڭغا يەنە تانى كېلىش ۋاجىپ بولىدۇ. قامەت ھىندۇن دېگەن گەپ. ئەمما غەيرىي ھەقىقىي بولسىچۇ، ئۇ چاغنىڭ ئۆزى بۇنىڭچۇ كېلىش ۋاجىپ ئەمەس، دۇرۇس. مەسىلەن، تەلەئە شەمسۇ ياكى تەلەئەتى شەمسۇ دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزى شۇ بولىدىكەن. دەيدۇ ئەمدى. نەچچە ئوقايلى ئۇستاز؟ ما بىر بەيت بار، ئاندىن كېيىن. وقد يبيح الفسخ ترك التاء في نحو أتى القاضي بنت الواقف. ۋە گاھى مۇباھ قىلىدۇ ئايرىۋېتىش. پېئىل بىلەن پائىلنىڭ ئوتتۇرىسىنى ئايرىۋېتىش، تانى تەرك ئېتىشنى نېمە قىلىدۇ؟ مانا، نېمە قىلىدۇ؟ مۇباھ قىلىدۇ. يۇقىرىدا مۇئەننەس ھەقىقىي بولغان بولسا، پېئىلنىڭ ئارقىسى پائىل بولۇپ تۇتۇشۇپ كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە تانى كېلىش ۋاجىپ. ئەمدى ما يەردە دەيدۇ، بۇ پېئىل بىلەن مۇئەننەس ھەقىقىينىڭ ئوتتۇرىسىدا بىر پاسىل كېلىپ كەپتۇ. پاسىل كېلىپ قالغان بولسا، مەسىلەن، نېمە دەپتۇ ما يەردە؟ ئەتەل قازىيە بىنتۇ ۋاقىفى. كەلدى قازىغا تۇغا ئادەمنىڭكى قىزى كەلدى دەپتۇ. مۇشۇ ئاتا بىلەن، بىنتۇ قازى پائىل. ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا ئەل قازىيە مەپئۇل ئارا كېلىۋەپتۇ. ئارا كېلىۋالغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا تانىڭكى تەرك ئېتىپ، ئەتەت دېمەي، ئەتا دەپ مۇزەككەر كەلتۈرۈش نېمە؟ بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە مانا دۇرۇسچۇ بولىدۇ مۇشۇنداق. شۇ دەيدۇ. دەيدۇ. يەنە بىر سانىدىن كېيىن، والحذف مع فصل بإلا فصل كما ذكا إلا فتى نبل ألا. ۋە تانى چۈشۈرۈۋېتىش. يەنى تانىڭ كەلمەسلىكى، مانا ئايرىش بىلەن، ئىللا بىلەن ئايرىش بىلەن. يەنى پېئىل بىلەن پائىلنىڭ ئارىلىقىنى ئىللا كېلىش ئارقىلىق ئايرىۋېتىپتۇ. شۇ ۋاقىت ئۆزى تانى چۈشۈرۈۋېتىش، ئۇنى نېمە قىلىندى؟ ئۇنى پۇززىلا. ئۇنىڭ ئۈچۈن ناھايىتى ياخشى كۆرۈلدى. نېمە دەپتۇ مەسىلەن؟ ما زەكا ئىللا پەتانىبنى ئەلا. مانا پاكىز بولمىدى، پەقەت ئىبنى ئالانىڭكى قىزى دەپتۇ. مۇشۇ ئادەمدە زەكا بىلەن پەتات دېگەن مۇئەننەس، يەنى ئايال، قىز بالا. ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا ئىلا نېمە بوپتۇ؟ پاسىل بوپتۇ، يەنى ئىلا بىلەن پاسىل بوپتۇ. پاسىل بولغان بولۇپ، بۇنىڭ تانى چۈشۈرۈۋېتىش نېمە ئۇ؟ ئارتۇق. ناھايىتى ياخشى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ما زەكەت ئىللا پەتابنى ئەلا دېسەكمۇ بولىدۇ. لېكىن ئەڭ ياخشىسى تانى كەلتۈرمەي، مانا ھازىرقىدەك ما زەكا ئىللا پەتاتۇ ئىبنىل ئەلا دېگىنىمىز بەك نېمە ئۇ؟ ئەپزەل، ئىللا بىلەن پاسىل كەلگەندە پېئىل پائىلنىڭ ئوتتۇرىسىدا. شۇ دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.